پيار هوندو آهي، محبت هوندي آهي، زال مڙس هڪ هڪ گاڏيء جا ٻه ڦيٿا هوندا آهن، ماڻهو ڪچهري ڪندو آهي، حال احوال ڪندو آهي. مري ڪاڏي وئين اچ ڀلا. ها ها انهن ڦيٿن جي سرائي ڀڃان ٿي، سرائي ڀڳل هوندي، ڪلاڪ ٿي ويٺي ڀونڪان ڪتي وانگر، ڀاڄي وٺي آ، ڀاڄي وٺي آ، ها ڏس ته هي ڇا وٺي آيو آ، ڪنا پٽاٽا، هاڻي هي رکا پٽاٽا ڪاشي وجهانء ڪاڪڙي ۾، ڪڍائي ڪاڪڙو. هي پٽاٽا آهن. باقي پٽاٽا ناهن، انڌو آن ڇا؟ ڪڍائي ڇا دوڏا؟ ماڻهو ته ڏس ڇا ڇا ٿا کارائن پنهنجي دوستن کي، سنگتياڻين کي پنهنجي گهر ۾ پلا مڇلي کلائون تجهي، ريوو گاڏي ۾ گهمائون تجهي، سنڌو درياء ڪناري بي حياء ڪي جاء جا تون ته مان کي وٺي نه هليو آن ڪڏهن، چوانء ٿي درياهه تي گهلي توکي ٻوڙيان. هي سچ ڪڍانس. ها سچو ڪڍان. سچ ڪڍي ڇڏيو مان. انهن گانن وارن سنگرن اسان جو ته مٿو کائي ڇڏيو آ. ڪنهن مهل پلا، ڪنهن مهل گاڏيون، ڪنهن مهل سون. اسان ٿڪي پيا آهيون. پر ڳالهه ته ٻڌ مان ته چڪون ٿا ڀئي پٽاٽا ڏنا اٿئي ڇا؟ مان ته فروٽ واري وٽ بيٺو هوم. معنيٰ ڀاڄيء جي ڳڻتي نه هئي. هي چڪون نه آهن؟ چڪون نه آهن هي پٽاٽا آهن پٽاٽا. پوء هاڻي آڱوٺو کائجان منجهند جو. مان کي نه چئجان ته ماني ڪري ڏي مون کي. ماني آڱوٺو کاء هي چڪون ٿي دٻي کاء. ڪرئي ڪاڪڙو ڪو مان يقين ڪري دل چيو ته مان توکي چڪون وٺي کارايان پر ڪتي پٽاٽا ڏنا اٿئي. چڪون ۽ پٽاٽا به هڪ ٿي. ها هڪ ڪونهي. توکي ديد ناهي نه تڏهن ته توکي خبر ڪڏهن فروٽ فروٽ ڪڏهن وتو هجيو ته خبر پئيو نه. ڇا؟ فروٽ ڪڏهن وتو اٿو؟ فروٽ فروٽ چئبو آ فروٽ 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 ٻڌايانس ڪري فروٽ. يقين ڪري نه خدا جو قسم آ اخروٽ ۽ تون هڪ آهين. ها تون ڀڳل مٽ ۽ تون ڳالهه ساڳي آ. هاڻي ائين ڪر ڀلا پٽاٽن جو ٻوڙ يا پٽاٽا تر مان هتان نان پوء ڪو نه مان تريندس پٽاٽا ٿي تري ڏيانس. ڇا کائيندينء ٻاڪرو گوشت وٺي اچان. ها کائيندس ٻاڪرو ڇو نه ٻاڪرا کائيندس. گوشت کائيندي. مان کي ٻاهر وٺي هل. مان چوان ٿي ڪنهن دوست يار کان ريوو گاڏي وٺ. ريوو ايترو پئسو کيسي ۾ هوندا ان حساب سان هل ها پوء. ريٽائي گهرائي مان ريوو تي چڙهندس ۽ درياهه تي هلندس. سنڌو درياهه تي هلندس. ها درياهه تي ٻوڙي نه اچانء درياهه. توکي نه ڌڪو ڏيان اتي وچ سير ۾. توکي نه ڪوٽڙيء کان ڌڪو ڏيان ته اڳو پوء جان ڇٽي. سيسر ڪنا تون رهه ئي درياهه ۾. آهين سيسر جهڙو بي هاڻي حيا. هڪڙي صلاح ڏيانء تون پاڻ تائين ڳالهه رکجانء دروازو بند آ نه. ها بند آ دروازو. ڄائي ته دل چئي ٿي نڙيء تي نهن ڏئي ڇڏيانء باهه ڄائي. اڄ دوست جيڪو آهي نه دو درياهه تي وڃي ماني کائيندا اهي بچائيندا نه پوء اٿندا ته پوء تون مان کائون ائين ڪيائون ڪوئي به پڇا ڪري ڪاڏي ويا دو درياهه تي فوٽو به ڪڍندا. تئو کڻي ملهائي تئو کڻي ملهائي تنهنجي سوچ ۾ تنهنجي انهي سوچ ۾ چوانء ٿي مان کي وٺي هل ممتاز مولائي سان ملائي. ممتاز مولائي جو نالو ڇو ٿي کڻي؟ مان کي وٺي هل غير مرد جو نالو ٿو کڻي غير مرد ڇو ٿي مون کي شڪ ٿو ٿئي ان جو نالو ٿي کڻي وري بڪواس ٿي ڪري جڏهن آسڪي ٿو ڳالهايان ته مٿو ڦري ويو مٿو ڦري ٿي مان چڙهندس ريوو گاڏي ۾ ريوو گاڏي ۾ چلونگي مين مڇي پچڙا کائونگي مين ته ڪري هاڻي انهن سان شادي ها ڪندو ڇو نه ڪندو شادي چار دفعا ته واٽس اپ تي مون کي ڪيو اٿئي واٽس اپ ته مان سان مل اچي هيڏي سجاد تي مون کي ڪهڙي خبر ته ميٽر ايڏو ڪو ڪنو آ. ميٽر ايڏو ڪنو آ. ها چڱو ٿيو ته منهنجو ميٽر جيڪو آ نه سدائين هلي ٿو پيو. تنهنجي ته چارج ئي ختم ٿي وئي آ. ڏسون ٿا ڏسون ٿا جنهن ۾ مٿان ٻي مائي آندي مانء نه خبر پوندي. ها هي مائي آڻيندو ڏسان ڪهڙي ٿي مائي اچي ته وٺي ڄنڊن کان ڪيانس ٺوڙ. ها پاڻ پٽي پير ٿي هاٿيا پير ٿي. ها هاٿيء جا پير. اهو سڄو همتو آ جيڪو توکي ڏس ڏي ٿو ويٺو. مان سڃاڻان. ها سڃاڻين. اهو اهو جيڪو وچ ۾ چاگهاٽا گهمائينس ٿو ٽڪر کارائينس ٿو. ها ڪري ٿو پئي مڇي ٿو ڏسي اتي ته خبر ئي نٿي پئي ته کڳو ڪهڙو آ امتياز ڪهڙو آ. ها صحيح آ صحيح آ بي صحيح آ صحيح آ. توکي ڏسي رهندم تون وڏو عزت وارو پنهنجي تنهنجي پيء ڏي فون ٿو ڪيان هن کي ٻه ٽي ڏينهن پنهنجي گهر وٺي وڃ مان اڪيلو رهڻ چاهيان ٿو. اڪيلو رهڻ ٿو چاهي اها عزت آ مڙس جي. اها عزت آ تنهنجو مڙس جيڪڏهن پنهنجا فليٽ بابي کي خبر پوندي بابو چوانء ٿي موچڙا هڻندي بابو اهڙو ٿي ها. خبر آ هاڻي ڇڏ ماڻهو مڙس جي عزت ڪندو آ پيار سان ڳالهائيندو آ اسان کي اها خبر نه هئي اسان کي ڪهڙي خبر ته. گهڻي عزت به ڪئي مانء پيار به بابا ڪيو ڇڏ هاڻي مون تي گهڻو. ڪچو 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 منهنجا ننڍڙا ڦيدل ٺاهي نه بو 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 بو. اهو رات جو ائين ڪري ته پوء. رات جو ائين ڪري ته باهه ڏئي ساڙيان تنهنجي بڻياد کي. هاڻي ها ڏينهن جو ڪري ٿي رات جو ڊڄي ٿي نه ائين ڪري ني ڪچو پوچو ته پوء.